تھیسی، تیکوں صبر کرݨا پوسی۔ اے شکرانے جݙاں سݨے، سارے جناب والا مدینہ چھوڑ کے میدان کربلا روانہ تھیندے۔ بھیݨ بھرا کوں التجاواں کیتے، عرض کیتی ہے، آکھے ویر علی اکبر آ، ویندے وے تاں ونڄو، پر بھیݨ دیاں ݙو خواہشاں ہن۔ میݙی بھیݨ کیڑھیاں خواہشاں ہن؟ بھیݨ آکھݨ لڳی ہے، جناب والا، اگر میݙیاں ماواں بھیݨاں سݨدیاں ٻیٹھیاں، اللہ پاک صغریٰ پاک دا صدقہ آسانیاں پیدا کرے۔ اور جناب والا، انہاں کوں میں سلام پیش کرینا، جیویں میری سیݨ صغریٰ پاک نے پردے دی حالت وچ زندگی بسر کیتی ہے، اڄ دیاں عورتاں وی ایویں زندگی بسر کرن۔ جناب والا، اے فقیر دا درس ہے، ایہو جملہ یاد رکھائے۔ میری بھیݨ، پہلی خواہش کیڑھی ہے؟ سݨسو جناب والا، اے زمین تے نے سݙائے۔ بھیݨ آہدی علی اکبر آ، پہلی خواہش ہے، ہک واری دھی ویہڑے وچ بھیݨ کوں ٹر کے ݙکھا چا۔ اللہ۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ آکھے میݙا ویر علی اکبر آ، ہک واری اپݨی بھیݨ کوں ویہڑے وچ ٹر کے ݙکھا چا۔ میݙی بھیݨ خیر ہووے، ایں ڳالھ تے راضی تھیوائے۔ میݙا ویر علی اکبر آ، جݙاں بھیݨیں دے سامݨے ویر ویہڑے دے وچ ٹردن، ڈھلکدن، بھیݨیں دے دل خوش تھیندن۔ میݙا ویر علی اکبر آ، ہک واری بھیݨ کوں چل کے ݙکھا چا۔ علی اکبر نے بھیݨ کوں ٹر کے ݙکھایا ہے۔ میݙی بھیݨ، ٻئی کیڑھی خواہش ہے؟ میݙا ویر آ، ویندا پیا ہیں، جݙاں دولہا بݨے، جݙاں سہرے پاوے، آ موت جݙاں مہمان تھیندی اے، گھن گھندی اے گھوٹ رنگیلے، اڄاں ہتھ وچ ڳاہݨے موجود ہوندے، تے بال ہوندے ہن پیلے۔ کئی لال کنواری رل ویندن، نت ویس ہنڈیندن نیلے۔ دانش رب ݙاڈھا بے نیاز جو ہویا، نہیں آندے پیش وسیلے۔ میݙا ویر آ، جݙاں سہرے پاوے، جݙاں مہندی لاوے، جݙاں دولہا بݨے، بھیݨ کوں نہ بھلیں، بھیݨ کوں یاد رکھیں۔ توجہ، علی اکبر پاک نے بھیݨ دیاں خواہشاں سݨیاں جناب والا، چابیاں ݙتیاں، آ ڳئے اپݨے بابے حسین دے کول۔ بابا، چابیاں ݙے آیاں۔ اے ویر ہا، ول حسین پاک نے اپݨی ٻچی دے سر تے ہتھ رکھے۔ فرمایا، میری بیٹی، تیرے بابے حسین دا حکم ہے، واویلا نہ کریں، پردے دی حالت وچ رہ ونڄیں، گھر توں ٻاہروں نہ آویں۔ جیڑھے جناب والا اڄ کل دے کوئی ایݙوں مریندن، کوئی ایݙوں مریندن، یہ ہو گیا، وہ ہو گیا۔ حسین تے صبر دیاں مہراں لائیاں۔ اے او خاندان رسول، ہک دفعہ سورج ݙیکھے تے اوہی ہزار۔ ہیں؟ واویلا نہ کیتا کرو، شرم کیتی کرو۔ کوئی صحابہ دا گستاخ ہے، کوئی آل محمد دا گستاخ ہے۔ واحد سنی ٻیٹھن، جیڑھے ہر نبی دے غلام دے جناب والا عاشق ہیں۔ اور میں ہک ڳل پیا کرینا، توجہ، بروز محشر جیڑھا جیڑھا ایں عقیدے دے نال منسلک ہے، او بندہ ٻولیسے۔ بروز محشر اساں حضور دے دربار وچ حاضر تھیسوں، عرض کریسوں، سوہݨا، ساݙیاں زباناں وی چیک کرو، یا ساݙے دل وی چیک کرو، جو نہ تہاݙی صحابہ دے خلاف ہاسے، نہ تہاݙی آل دے خلاف ہاسے۔ توجہ بھائی جان۔ حسین مجتبیٰ نے فرمایا، میری ٻچی، تیکوں صبر دیاں مہراں۔ ہݨ جناب والا سارے تیار تھی ڳئے، تیاری کر کے تے سفر شروع پئے کریندے۔ جݙاں روانہ تھئے، چلو اڳاں۔ سبحان اللہ۔ پچھلے وی آکھو ذرا، آکھو واہ واہ حسین، واہ واہ حسین، حسینیت زندہ باد، حسینیت، حسینیت۔ توجہ۔ علی اکبر پاک بابے حسین دے نال تشریف فرما ہن، غازی عباس وی نال۔